La vidéo précédente خدمنا فيها الgrammaire. شفنا فيها la différence entre l'adjectif et l'adverbe. Aujourd'hui, غادي نخدمو على le vocabulaire, mais غادي نبقاو ديما مع les adverbes. On va découvrir des adverbes à connaître absolument واللي غادي يعاونونا بزاف pour débloquer certaines situations في l'oral. يعني حنا ماشي فوق ما نهضرو نبقاو كنبوغيو فوق ما نهضرو نبقاو ولا كاين لو فيد ولا كنعاودو نفس الكلمات. Alors aujourd'hui, on va chercher à enrichir notre vocabulaire. Et sans plus tarder, on va commencer avec le premier adverbe اللي غادي يكون effectivement. Effectivement هو واحد الادفيرب اللي انا متاكده انكم كتسمعوه بزاف كيتعاود. Il s'emploie pour confirmer une affirmation. يعني الخدمه ديالو هو انني كنستعملو pour confirmer اولا باش ناكد على واحد المعلومه اللي هي حقيقيه واللي هي واقعيه واللي هي صحيحه. مزيان. غادي نعطيو un exemple pour mieux comprendre. Je vous remercie de nous avoir dit la vérité. Effectivement, les faits se sont bien déroulés ainsi. كنشكركم حيت قلتي لنا الحقيقه فعلا داكشي اللي قلتي راه هو اللي كاين. يعني انا شنو درت في هذه الجمله هذه؟ غير اكدت على الوقائع اللي قالها داك السيد، تنأكد على الاقوال ديالو تو سامبلومون. وما بين لي سينونيم ديال effectivement كاينه فريمون، يعني اللي يقول effectivement يقول فريمون. فعاود ما نبقاو ديما تنقولوا فريمون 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 يمكننا نستعملوا effectivement. Parfait. غادي ندوزو le deuxième adverbe واللي هو exactement. Alors exactement غادي يجي كوم لو سونس ديالو شويش كيتشابه مع effectivement، ولكن فاش غادي ندوزو l'exemple غادي نشرح لكم la différence entre les deux وفوقاش نستعملو exactement وفوقاش نستعملو effectivement. Mais tout d'abord بعدا نعرفو شنو هو هاد exactement. Exactement c'est toujours un adverbe qui est utilisé pour exprimer un accord complet. يعني كنستعملو باش كنعبر بانني متفقه تماما مع الهضره اللي كتقول d'une manière précise avec exactitude، يعني بواحد الطريقه اللي هي مضبوطه مزيان. ما بين لي سينونيم اللي كنلقاو ديال exactement تلقاو justement تلقاو précisément ainsi de suite. دابا غادي ندوزو l'exemple باش نعرفو ديجا la différence entre effectivement ou exactement. alors نقدر انا نسول التلاميذ ديالي ونقول لهم شنو هو l'animal le plus grand sur la planète، شنو هو اكبر حيوان على الكوكب ديالنا. alors غادي يجي التلميذ رقم 1 وغادي يقول لي la baleine bleue c'est l'animal le plus grand. انا غادي نجاوبو غادي نقولو effectivement la baleine bleue c'est l'animal le plus grand. tu as raison, bravo. مزيان. غادي يجي عندي التلميذ الثاني غادي يقول لي la baleine bleue c'est le plus grand mammifère. il peut mesurer jusqu'à 30 mètres de longueur et peser 150 tonnes. la réponse ديالي اولا انا شنو غادي نجاوبو غنقولو exactement. tu as raison, bravo. alors الا لاحظتوا شنو هو الفرق ما بين هاد جوج ديال لي ريبونس؟ هما بجوجهم تيصبوا في نفس الحاجه، هو ان لا بالين بلو هو اكبر حيوان متواجد حاليا على الكوكب ديالنا. حسن جدا، هذه حقيقه، هذا واقع مزيان. ولكن التلميذ الاول عطاني لانفورماسيون قال لي لا بالين بلو سي لانيمال لو بلو غران وسكت مزيان، سي اون رياليتي، سي effectivement ça. ولكن التلميذ الثاني عطاني هاد الحقيقه بطريقه اللي هي مضبوطه، او عطاني هاد المعلومه بطريقه اللي مضبوطه. ديجا قال لي لا بالين بلو il fait partie des mammifères، حيت قال لي c'est le plus grand mammifère، ما قاليش c'est le plus grand animal. ça c'est de 1. 2 قال لي علاش ديجا هاد la baleine bleue علاش c'est le plus grand animal، حيت il peut mesurer jusqu'à 30 mètres de longueur et peser 150 tonnes. ما كاينش حيوان واحد اخر اللي كيوصل لهاد المقاييس هادو. الوغ دوكو عطاني المعلومه ولكن بواحد الطريقه، عطاني المعلومه مضبوطه. الوغ هادشي علاش قلت له exactement. الوغ كوم سا غادي تعرفوا فوقاش تامبلوييو اولا فوقاش تخدموا exactement وفوقاش تخدموا effectivement. je pense que c'est clair. et là on va passer le troisième adverbe. alors le troisième adverbe هو carrément بمعنى sans détour, absolument, de façon franche, complètement, etc. alors غادي نعطيو des exemples pour mieux comprendre. مثلا غادي نسولك، غادي نقولك tu aimes les séries ou tu aimes les films؟ غتقول لي carrément.
ça veut dire c'est absolument ça 100%. C'est بصراحة c'est ce que j'aime le plus. Voilà, هذه هي carrément. Et on passe l'inconsciemment. Alors inconsciemment, il y a واحد الحاجة يعني اللي درتها بدون وعي, sans se rendre compte, sans y penser. C'est quelque chose qui arrive d'une manière non réfléchie, sans que ça soit volontaire. بحال المثال اللي غادي نعطي, les employés avaient inconsciemment saboté leur travail. يعني العمال بدون وعي منهم ضيعوا الخدمة ديالهم. او لا نعطي ان autre exemple, مثلا تقدر تلقى جوج ديال الناس اللي كانوا كيهضروا, واحد فيهم تعصب وبدا تيقول شي هضره اللي جرحات الانسان, اللي جرحات الشخص الاخر, ومن بعد فاش يتصالحوا تيقول له راني قلتها بلا ما نشعر, راني قلتها وما جي با في اتونسيون, ما رديتش البال, ما خممتش فيها قبل ما نقولها. Vous voyez, alors, هذه هي inconsciemment. Je pense que le sens وصلكم, يعني المعنى وصلكم. En fait, كنحاول نشرح بالعربية بفرنسي, بحيث كاين الناس اللي تيقولوا لي لا فاش تهضري غير بفرنسي راه حنا ما كنفهموا والو. كاين الناس اللي تيقولوا لي لا راكي كتخربقي فاش تبقاي تهضري بالفرنسي وبالعربية, شدي طريقة وحده. فكنحاول نشد العصا شويش من الوسط, نشرح بالعربية ونشرح بالفرنسي باش كلشي يكون ساتيسفي. بحيث كاين الناس اللي الا ما وليتي شرحتي لهم بالعربية راه ما يفهموا حتى شي حاجة, وكاين عاوتاني الناس اللي تبارك الله عندهم واحد لو نيفو غير باغيين يزيدوا يخدموا على راسهم, فيصبروا معايا واحد شوية, ماشي مشكل. اوكي Voilà, alors c'était ça inconsciemment. Inconsciemment هي واحد الحاجة اللي كنديرها بلا ما رد ليها البال, بدون وعي مني, بلا ما نفكر فيها مزيان, بلا ما نعرف les conséquences ديالها. OK? Alors, on passe Et là, on va voir l'adverbe suivant, اللي هو manifestement. Manifestement, c'est un adverbe, je pense, هو اللي كتسمعوه بزاف, حيت il est très utilisé. المعنى ديالو هو واحد الحاجة اللي تكون باينة. Un truc, شي حاجة اللي évidente, on le voit, c'est clair. بحال مثلا كنت مسافر انت وصحابك, اوكي, بقيتو قصارين انت ل4 الصباح, هاد نعستو في الصباح, فاش غتفيقوا انت غتشد الطريق ما قادش تسوق, صاحبك غيقول لك tu es manifestement trop fatigué pour conduire. يعني c'est trop clair, ça saute aux yeux, تتبان فيك بانك راك ما قادش تسوق, ما tu n'es pas dans l'état انك تشد الطريق وتسوق بينا. بحال تنقولوا حنايا بالدارجه ديالنا باينه من الطياره, يعني شي حاجه تكون واضحه وباينه. C'est clair. Parfait. On va passer l'adverbe suivant, اللي هو forcément. Forcément, يعني شي حاجة اللي inévitable, c'est obligatoire, واحد الحاجة اللي ضرورية. En fait, c'est une manière causée par une conséquence inéluctable. On va mieux comprendre l'exemple كيف ما تنقول ديما. مثلا غادي نقول il ne pouvait forcément pas être au courant de cette histoire puisque personne ne l'en avait informé. يعني ما يمكنش يكون هو في خبارو هاد ليستوار هادي اللي وقعت حيت حتى شي واحد ما قالها له. الوغ فورسيمون المعنى ديالها واحد الحاجه اللي ضروريه. مثلا الا بغيتي تهضر مزيان وتاميليوري لا لانغ ديالك ولا لا لانغ فرونسيز ديالك, tu dois forcément enrichir ton vocabulaire. خصك ولا بد ضروري جدا انك تخدم على الفوكابولير ديالك. ما يمكنلكش تبقى جالس وكتسنى بان الفوكابولير ديالك غادي تاميليورا غير بوحدو. فهذا هو لو سونس او هذا هو المعنى ديال فورسيمون, وهادشي فاش كنستعملوا l'adverbe forcément. Et le 7e adverbe, غادي يكون هو éventuellement. Alors éventuellement, ça donne l'idée que quelque chose n'est pas sûr à 100%. يعني عندنا واحد le doute. Il y a une idée d'incertitude. كاينه شي حاجه اللي تقدر توقع تقدر ما توقعش. مثلا غادي نقول لك je pourrais éventuellement t'emmener avec ma voiture jusqu'à l'arrêt de bus. نقدر نوصلك حتى المحطه ديال الطوبيس, مي الله يعلم, on n'est pas sûr. نقدر, يعني كاين واحد شويش ديال لانسيرتيتود في الهضره ديالي. الوغ ايفونتويلمون فوقاش كنستعملوها فاش نبغي نكسبريمي واحد الحاجه اللي انا ما متاكدش منها 100%. في بحال المثال اللي عطيت, مثلا انا كاينه واحد لانسيرتيتود, نقدر نوصلك كيف ما نقدر ما نوصلكش. الوغ بور اكسبريمي سا استعملت ايفونتويلمون. Et le dernier adverbe معنا aujourd'hui, c'est absolument. Alors absolument, il y a واحد الحاجه اللي indispensable, واحد الحاجه اللي
خصنا ولا بد نديروها خص ولا بد ما تكون quelque chose qu'il faut vraiment faire à tout prix. On en a vraiment besoin. يعني واحد الحاجة اللي كتحتاجها absolument on ne peut pas s'en passer. ما يمكنلكش ما تكونش عندك اولا ما يمكنش ما تستعملهاش. في هذا لو سونس هذا فين كنستعملو absolument. alors l'exemple عطيت هنايا مثلا غادي نقول لك il faut absolument connaître ces mots. كنهضر على هاد لي adverbes اللي شفنا في هاد لا فيديو هادي. يعني مثلا بحال l'exemple اللي عطيت tout à l'heure الا بغيت améliorer la langue ديالي il faut absolument travailler على الفوكابولار ديالي. ولا بد شي حاجه اللي ضروريه خصها تكون اللي الا ما كانش عندك الفوكابولار راه باش غتهضر. يعني il faut absolument avoir un très bon vocabulaire. مثلا انا غادي نخدم في فرنسا، باش نخدم في فرنسا خصني نكون نعرف نهضر باللغه، خص تكون عندي اللغه. الو اوتوماتيكمون غادي نقول il faut absolument parler français باش تقدر تلقى واحد الخدمه تما كاينه ولا باش تقدر تخدم تما كاينه. Vous voyez, alors هذا هو le sens ديال absolument وهادشي فاش كتستعمل. Voilà, alors c'était les 8 adverbes اللي il faut connaître absolument. وكيف ما قلت غادي يعاونوكم vraiment في l'oral, في l'écrit, ainsi de suite. En général, pour enrichir votre vocabulaire, باش ما نبقاوش نستعملو ديما نفس الكلمات. N'hésitez pas de partager la vidéo avec vos proches, vos amis, باش الفائدة كتعم على كل شيء. Si ça vous plaît, n'hésitez pas de me laisser des likes, laissez-moi vos avis sur des commentaires. Abonnez-vous si vous n'êtes pas abonné, ما تنساوش abonnez-vous وفعلوا زر الجرس باش يبقاو يوصلوكم les notifications et نتلاقاو فيديو جديد ان شاء الله.